برشا عباد يحسبوا باش تصطاد حوت كبير لازم تغطس في des profondeurs غارقين ولازم يكون عندك matériel غالي برشا، اما اليوم باش نثبت لكم العكس. عسلامة الناس الكل، ان شاء الله تكونوا بخير. donc نقدم لكم روحي ساشا عند الووتر ولا زاد اسمي اسكندر. donc عملت chaîne YouTube هذيا باش نبارتاجي معاكم donc les activités nautiques، donc la chasse sous-marine، donc المصيد بالصنارة، donc مصيد ال calamar، donc ال paddle، حصيلو اي حاجة عندها relation بالبحر. donc هكاك نعاونكم donc باش تتعلموا à travers les expériences donc اللي انا عاملهم، donc en parallèle تعملوا جو وتكون donc chaîne YouTube divertissante. الحقيقة جاوني برشا ميساجات و des commentaires donc على اليوتيوب وعلى الانستغرام، donc من عباد يسالوا فيه donc وين نجموا نلقاو الحوت الكبير، est-ce que لازم يكون عندنا matériel باهي على الاخر باش نجموا نصطاد الحوت الكبير، donc est-ce que الحوت الكبير donc basé donc كان في les profondeurs الغارقين، est-ce que في الشطوط نجموا نصطادوا الحوت كبير ولا، donc حاصلوا حاجات كيما هكاك. donc قلت نرجع بكم l'expérience donc و aventure اللي عشتها في ماي 2022. donc لتوا الحقيقة مانيش مصدق روحي، donc بعد ما باش تراو الفيديو هذايا بالرسمي باش تبدلوا رايكم totalement. نتبعوا مع بعضنا شنو صار. الطرح متاعنا بديناه بكعبة شلبة وتبارك الله من 2022 والشلبة ديما مسمية عليها. نعمروا الفيزقة متاعنا ونكملوا الطرح. كما قاعدين نتراو الفيزقة كانت 75، الحقيقة ما كانتش assez قوية و déjà فيها لاستيكة وقديمة، هاكم قاعدين تراو حتى من ضربة متاعها ماهيش باهية ياسر. donc بالنسبة لل matériel ما كانتش الحقيقة عندي حاجة طايرة على الآخر، donc كان عندي juste ال masque هذايا وال palme هذايا اللي مازلت نعوم بيه donc ال plastique، وكنت نعوم بشطر combinaison على خاطر كان الطقس دافي على الاخر، donc شطر déjà ça va. donc بالنسبة للغطسه نتاعنا كانت قبل المغرب والطقس ما كانش الحقيقة باهي برشا، بالنسبة للماء كان مدردر. وحسب l'expérience نتاعي ال probabilité نتاعك انك تصطاد حوت كبير وانك تتلقى به في وسط الماء اكثر برشا وقت اللي يكون الماء مدردر على انه يكون صافي. علاش؟ على خاطر الحوت الكبير ديما يكون حذر وواخد احتياطاته 100%. donc كيف يبدا الماء صافي تنجم كعبة الحوت تراك من بعيد وانت حتى ما ريتهاش، على خاطر ال visibilité نتاعها خير منك برشا. alors que كيف يبدا الماء مدردر وحالة الطقس خايبة على الاخر، les références الكل يتبدلوا، خاطر الرؤية تكون خايبة عليكم الزوز، عليك انت وعلى كعبة الحوت. donc تنجم تتلقى بكعبة حوت وهي حتى même pas فاقت بيك، وهذا اللي صار في الغطسة نتاع اليوم. زار سبحان الله، كنت نتبع في كعبات مجد ومن بعد على التلفيته نتاعي نرى فما غار خرجت منه كعبه حوت كبيرة على الاخر. الحقيقة في الاول نحسبها كعبه جراف، يعني كعبه وراتها كبيرة على الاخر، اما كيف قربت لها فهمت اللي اني كنت غلط. donc دخلت في وسط الغار، قعدت نحاول نقرب لها وبعد ضربت، وسبحان الله نرى كان في البوبين ترخفت على الاخر كاو. donc رخفت directement الخيط وطلعت، وكيما قاعدين تراو البلاصة ما كانتش غارقة، donc فما 7 8 متر. الحقيقة أول مرة وقتها نراه المنظر هذايا. donc ارتحت شوية، خذيت شوية نفس وعاودت هبطت. واني هابط بالرسمي ما نحكي لكمش على ال sensation اللي حاسسها، و en même temps بديت نخاف على خاطر نراه في ال flèche presque ما عادش نراه فيه. donc فهمت اني كعبة الحوت هزت ال flèche ودخلت على الاخر، donc قعدت خايف انه نضيعها كعبة الحوت وبالرسمي ما نسامحش روحي على المنظر اللي صار هذايا. donc عاودت طلعت مرة أخرى لفوق وقعدت نرتاح، وكي العادة عاودت هبطت. ومانيش عارف بالرسمي شنو لازمني نعمل باش نجم نخرجها، juste قعدت نجبد في الخيط. donc قلت تمشيش تتعب الحوتة وبدات تموت، هكاك تنجم ترخف روحها شوية وتخرج، خاطر حتى ال architecture نتاع الحجر من داخل مانيش فاهمها. donc مانيش عارف كيفاش les déviations وكيف انه الغار، donc باش نجم نعرف نجمش ندخل من شيرة اخرى نجبدها كعبة الحوت. الحقيقة الحاجات اللي نجموا يصيروا لك في البحر تبقى تحكي فيهم حتى لصغارك، وديما بنفس les sensations، même si الحاجة دي عندها 3 سنين ملي صارت واني لتوا قولش عليا البارح شديتها. حصيلو فهمت انه الخيط كان داير على حجرة اخرى في وسط الغار، عاد عاودت هبطت مرة اخرى، واني هابط بديت ندور في البوبين معايا باش الخيط يتكبس. donc le temps وصلت للغار، ومن غادي حاولت نعدي الفيزقة في وسط الغار باش تتحل المشكلة. من فوق عديتها من الشيرة الأخرى، كملت جبت وتهنيت أنه الخيط ما عادش مخبل في وسط الحجرة، وعاودت طلعت مرة أخرى باش نرتاح. بالرسمي يا جماعه، ما نحكي لكمش قداش تعبت فيها الغطسه، على خاطر هو généralement لازم تخلي ديما 3 دقائق ما بينات الغطسه والغطسه. اما اني tellement excité و tellement خايف انه كعبه الحوت تهرب، donc même pas حتى دقيقة نعمل فيها، directement نطلع ونهبط، وهذايا بالرسمي خطر على الاخر. حاصيلو قلت نعمل اخر غطسه، وبالرسمي كنت متاكد على الاخر اني المرة دي باش نجبدها، خاطر c'est bon، ما عادش فما حل والخيط ترخف على الاخر. donc كي وصلت للغار بديت نجبد في الخيط، يا اخي ريت اللمعة نتاع كعبه الحوت، donc تهنيت وبديت نجبد على الاخر باش ما تعاودش تهرب. une fois ريتها، بالرسمي تصدمت على الاخر، خاطر قد ما كنت نتصورها كبيره، ما كنتش نتصورها كبيرة بالحجم هذايا. وكيما قاعدين تراو، حتى من الفلاش ما دخلش، على خاطر كيما قلت لكم الفيلقا ما كانتش قوية والستيك كان قديم شويه. ما شاء الله، بالرسمي ما شاء الله، كانت كعبه كبيرة على الاخر. حاصيلو بعد كيف طلعت وكل شيء وزنتها، طلعت فيها 6 كيلو. وراني حتى كيف حكيتها لاصحابي يعني شديت الكعبة حوته دي في 7 8 متر، وما صدقونيش، على خاطر يعرفوها انها حوته نتاع profondeur، وهي généralement حسب ما لوجت عليها هي تعوم ما بينات ال 20 وال 100 متر. donc باش تفهموا انتوما شنو هي قاعدة تعمل في 8 متر، والله اعلم. بعد كيف قريت في الانترنت وزدت فهمت شنو ال comportement تاع الحوت وكيفاش يعوم وشنو les profondeurs اللي يعوم فيهم، زدت فهمت انه كي يبدا الماء مدردر، يقول لك انه الحوت الكبير و les prédateurs généralement يقربوا شوية للحجر، خاطر الغاديكيه ديما المصيد اسهل من المصيد نتاع les profondeurs. باش نزيد ننزلكم كعبه الحوت فوق الماء باش تزيدوا تفهموا شنو هي الكبر نتاعها. ما شاء الله، بالرسمي ما شاء الله، كانت كبيرة على الاخر. بالطبيعة ما نجمش نشد كعبة حوت في الكبر هذايا وما نعملش بها تصويرة فوق الماء. donc شنو عملت؟ حطيت كعبة الحوت فوق الحجر وطلعت لوجت على شكون. donc بالزهر نلقى فما اولاد الغاديكية قاعدين، donc ناديت واحد فيهم، قلت له بالله كان تنجم تعمل لي تصور، ويعطيه الصحة جاي، والتوا تصور موجودين عندي. donc كيما قاعدين تراو، ما شاء الله، حتى العباد اللي كانوا موجودين في البلاصة هذيك الكل كلهم شاخوا على الاخر. donc le fait juste تشوف كعبه حوت في الكبر هذاك خرجت في النهار هذاك من البلاصة هذيك بركة تعمل كيف. اخر الفيديو، donc شنو نخرجوا بها الحاجة هذه؟ بالرسمي ننصحكم انكم ما تربطوش رواحكم حتى حاجه، donc باقل matériel، باقل مصروف، donc بالظروف الموجودة راكم تنجموا تعملوا المستحيل. كيما تراو، donc فيزقة قصيرة على الاخر، donc 8 متر و7 8 متر وغرق، وهاكم ريتو شنو طلعت. donc انت ما تربطش روحك بحاجة معينة ولا des profondeurs ولا تقول راني ما نجمش، راني كذا. donc juste هز الفيزقة نتاعك وامشي لاي بحر ما تعرفش عليها، راهو الحوت ديما يدور في البلايص الكل. donc نجم اليوم تهبط ما تصطاد حتى شيء، وغدوه تهبط فرد بلاصة وتصطاد العجب. donc حاجة أخرى زاد، ما تنساوش باش تعملوا subscribe، خاطر الحاجة هذيك بالرسمي تشجعني وتزيد موتيفيني ونرى انه فما معناها valorisation لل contenu اللي قاعد نقدم فيه، واللي العباد عاملين جو على الحاجة اللي نعمل فيها. donc الحاجة هذيك تبوسيني وتشجعني اني نقدم اكثر في ال domaine واني نحاول نبارتاجي ونعمل des expériences اخرين. donc ما بقى لي باش نقول لكم كان like، share and subscribe، وزاد كومنتيو اللوطه، قولوا لي شنو الحاجات اللي تحبوهم يصيروا في ال chaîne، donc شنو الحاجات اللي تحبوا تتعلموهم، donc نبارتاجيها معاكم ان شاء الله، ونقول لكم تشاو تشاو.